እዙይ ድምጽ ፖሊስ ኤርትራይል ድምጽ ፖሊስ ኤርትራ በህዝባዊ ርክባት ፖሊስ ኤርትራ ወትሩ ሰንበት ካብ ሰዓት 10 ክሳብ 10 ፈርቓን ቅድሚ ቀትሪ ዝቀርብ ኮይኑ ሶሉስ ምሸት ድሕር ዜና ትግርኛ ኣብ ድምጽ ሓፋሽን ሬድዮ ዛራን ዝድገም መደብ እዩ። አብርሆን ቀርባን በመኻን መደባት ድምጽ ፖሊስ አምክታለ ትርከቡ ሰማዕት ድምጽ ፖሊስ ኤርትራ ከመይ ቀኒኹም እንሆ ከም ትልሙድ ምሳኹም እንራኸበሉ ሰዓት አኺሉስ መደባትና ንፍልማለና በወገን መዋህድን ቴክኒክን ምሳኹም እንጸንሕ ሻይ ተመርሶን ዓወት ዓመል በመኻይና ፈለማ ብዜና ፖሊስ ክንፍልም ሰላም ከመይ ተቀኒዩ ዝኽበርኩም ተኸታተልቲ ድምጽ ፖሊስ ኤርትራ ንሎሚ ሰሙን ዝተዳለወ ሰሙናዊ ዜናታት ፖሊስ ውሽጢ ሃገር ንወጻኢ ሒዝናልኩም ቀሪብና ኣለና ክሳብ ፍጻመ መደብና ምሳና ክትሓብሩ ብኽብሪ እንዳዓደምኩ ሰይቡ ዝቐርብ ኣርእስታቱ ብፈውሲ ነቐዝ ተመረዘት ህፃን ሂወታ ሲኢና ምጥፍፋእ ዝተጠርጠረ ኣመሓዳሪ ከባቢ ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዩ ከታል ፀንሐ ጥርጡር ተቐይዶም ወዲቁ ፀንሐ ገንዘብ ናብ ፖሊስ ተረኪቡ ንፕሬዚደንት ዛምቢያ ነበር ወዱን ሰበይቲ ወዱን ብብልሽውና ይኽሰሱ ፖሊስ ማሌዥያ ኣብዚ ሕጋዊ ዝውውር ገንዘብ ተዋፊሮም ከም ፀንሑ ዝገለጾም ክልተ ሲንጋፖራውያን ናብ መንግስቶም ኣስተሊሙ ፖሊስ ካናዳ ኣብ ስርቂ ካብ ትካላት ንግዲ ተዋፊሮም ከም ፀንሑ ዝገለጾም 5 ሮማንያውያን ቀይዱ አርስታ ዜና هم ክትከታተሉ ፀኒሖም ክቡራት ሰማዕትና ሲዒቡ ዝቐርብ ዝርዝሩም ኣብ ዓዲ ጎላጉል ንዞባ ዓዲ ተክሌዛም ፈውሲ ነቐዝ ብዘስዓቦ ምምራዝ ምልእቲ ስድራ ቤት ከም ዝሓመመትን 2 ዓመትን 10 ወርሕን ዝዕድሚያ ህፃን ጓሎም ንሞት ከም ዝተቐልዐትን ካብ መደበር ፖሊስ ዓዲ ተክሌዛን ዝበፅሓና ሓበሬታ ገሊፆም ሓላፍ ምርመራት መደበር ሚካኤል አርአያን ድምጽ ፖሊስ ኣብ ዝሃቦ መብርሂም አቦ መዋቲት አቶ ዳንኤል ዘርአጋብር መልክዕ ከኒናን ዝተዳለወ ፈውሲ ነቐዝ ኣብቲ ዝቕመጡሉ ፀቢብ ክፍሊ ድሕሪ ምጥቃሙም ምስ በዓልቲ ቤቱን ክልተ ደቁን ብምምራዞም ሓሚሞም ከም ዝሓደሩን ፀባ ድሕሪ ምስታዮም ግን ኩነታት ጥዕንኦም ከም ዝተማሓየሸን ብምግላጽ ብጠንቅቲ ምምራዝ ቤተልሔም ዝተባህለት ህፃን ጓሎም ንፅባሒቱ ዕለት 2 ሓምለ 2023 ሰዓት 7 ፈርቓን ድሕሪ ቀትሪ ኣብ ኮማዊ ሆስፒታል ዓዲ ተክሌዛን ከም ዝዓረፈት ኣረዲዩ ካብቲ ኮማዊ ሆስፒታል ናይ ቴሌፎን ጻውዒት ድሕሪ መቕባሎም ኣብ እዋኑ ብቦታ ተረኺቦም ሞታ ህፃን ከም ዘረጋገጹ ዝተቐሰተ ሓላፍ ምርመራ ገበን ተቐላጢፎም ነቲ ብዘይ ሕጋዊ ኣገባብ ነቲ ፈውሲ ነቐዝ ዝሸጠ ማርቆስ በረስ ዝተባህለ ወናን ድኳን ኣብቲ ትሕቲ ቀይዲ ከም ዘእተዉ ሓቢሩ ንሱ ወሲኹ ኣብ ዓዲ ተክሌዛን ኣብ ዝርከብ ድኳን ጥርጡር ብዘካየድዎ ተፍትሽ ብመልክዕ ሕሩጭ ማለት ፓውደርን ከኒናን ዝተዳለወ ዝተፈላለዩ ናይ እንስሳታትን ኣትክልትን ኣፋውስ ከምኡውን ስትሪንጋ ምስ ምራፉ ንመሸጣ ተዳልዩ ከም ዝጸንሖም ኣነፂሩ ኣብ መወዳእታ መሸጣ ኣፋውስ ዝራእትን እንስሳታትን ናይ ገዛእ ርእሱ ሕጋዊ ፍቓድ ንግዲ ዝሓተትን ብበዓል ሞያ ክእዘዝ ዝግብኦ እንዳእምበር ኣብ ማንም ድኳን ክሸጥ ምራይ ኣዝዩ ዘተሓሳስብ ምዃኑ ዝገለጸ ፖሊሳዊ ዓንሰባም ሚኒስትር ሕርሻ ይኹን ካልኦት ዝምልከቶም ኣካላት ዘይተደለየ ሳዕቢናት ምግታብ ምቁፅጻሮም ክሕይሉ ተላብዩ ኣመሓዳሪ ከባቢ ብሌናዮ ንዞባ ላዕላይ ጋሽ ዝኾነ ኢዮብ ሚካኤል ገብረ ሚካኤል ብምጥፍፋእ ተጠርጢሩ ብትሕቲ ቀይዲ ከም ዝኣተወ ካብ መደበር ፖሊስ ተኾምቢያ ዝበፅሓና ሓበሬታ ኣፍሊጡ እዛ 53 ዝዕድሙ ጥርጡር ከም ኣመሓዳሪ ከባቢ ተመዲቡ ኣብ ዝሰርሓሉ ዝነበረ እዋናት ካብ ህዝቢ ንዝተኣከበ ናይ ስፖርትን ግብሪ መንግስትን ዝኣመሰሉ ክፍሊታት ንንኡስ ዞባ ከረክብ ዝግብኦ ኣብ ውልቃዊ ጥቕሚ የውዕሎ ምንባሩ ሓላፍ መርመራ መደበር ፖሊስ ተኾምቢያ ያዕቆብ ተወልደን ድምፂ ፖሊስ ሓቢሩ ንውፅኢት መርመራ ምርኩስ ዝገበረ ሓበሬታታ ሓላፍ መደበር ከም ዘነፅሮም ጥርጡር ካብቲ ከረክቦ ዝግብኦ ዝነበረ 98,614 ናፋም እቲ 72,691 ናፋ ኣብ ውልቃዊ ረብሑ ብምውዓል ከም ዘጠፋፍኦ እቲ ሓላፍ መርመራ ገበና ረዲኡ ምጥፍፋእ ንኽፍፀም ዘተባብዕ ልሕሉሕ ምህዳራ ምዃኑ ዝገለጸ ሓላፊም ከም ሳዕቤን ናይዚ ኣብ ምሕዳር ላዕላይ ጋሽ ተመሳሳሊ ፍጻመታት ከጋጥሙ ምጽንሖም ብምሕባር ጠንቂ ናይዚ ኸኣ ሓለፍቲ ናይቲ ምሕዳር ግቡእ ምቁፅጻር ዘይምክያዶም ምዃኑ ነፂሩ
أمود أتا بوليس زواجاش باركا حلفت تكالاتن محداراتن نبلشو الناس عد ما سرار حوجيلهم مقطارم كحيلهم حزب دمان توما بستقص حصور تكبارات زوافور حلفتيخون ترى أبالات مس بوليس بمتحبار بأقو قالوا عمات حساسيبهم نستفلالي سبات كتالي كم سنحس تقلت أسوسان سلسان عمز عدميو عبد الله محمد إدريس بمكتال بوليس تحت غير خمساتهم كان مدبر بوليس عد غير حزب حنا حبري تفليتهم إذا أدراشون زوب عد غير حزبنا ترتر كاب كلتشان 10 شدوشن كسب كلتشان إسران سلسان أبزنا برجزيات استفلالي ميلاتات متلال بمتكام كاب سلسان سلسان سبات كلتميتن إسران شوعة شهن 8 أفان كم زو سدن قديات بزقرب وترعنات بشدوشة سنة كلتشان إسران سستن كتحس كم زخالن حلف مرمرة جبن مدبر بوليس عد غير حبتم كحسن دمت بوليس أبزها وحمريتا قليتهم ترتور نتأتالي لزو وستو جنزب ملو 5 أفافو وستيخو حبرة حلف مرمرة جبن أب كتم عد غيهن كبابيون نتقومات مريت كعدل سلزوهنا سألي فوتوكوبي تاسيران نبارنا تامتولي كسهلت لكم بمبال أقدم مستسأل بلان حدا جزا فوتوكوبي جيرو بمرأي أزي مريتكم حقاونت نملباس جن مسألة جنزب هابوني إمباس سعود عرب نتقومات ناي جنزب حاجز كجبر سلزوهنا تمزجبو جنزب مسأكم دما مريت بتعواجات وهاو سلزوهنكم نمسألة تزخون جنزب كفولو زبلو جل كابتم جنزب من زعز تطعم لهم ميلاتات مثل المخانو ما نتيرم أب موداتا زخون سب قدياتو بحقاو من قد تريك سالت كم زلوز زخاخر حلف مرمرة جبن هبتم كحسم نكم زيوم زي مسلو متعللتي سبات كلو ين عجب كبلو من أب جزين بوليس بمحبار كقالو عمن كم زقباء تلابيهم 76 ዕድሚኦም ተቐማጢ ፓራዶ በአስመራ ዝኾኑ አቶ ገብረልዑል ተኽለ ብ19 ሰነ 2023 ድሕሪ ቀትሪ ኣብ መንገዲ ወሪቑ ንዝረኸብዎ 8900 ኣፋን ኣብ ሻሻይ መደበር ፖሊስ ዞባ ማእከል ረኪቦም አቶ ገብረልዑል ነቲ ገንዘብ ካብ ስርሖም ወፂኦም ናብ ገዝኦም እናተጓዓዙ ኣብ ከባቢ ጽሕፈት ኮርፖሬሽን ቀይሕ ባሕሪ ባዶ ጫዓቶ ወዲቖም ጸንሖምን ቡንቡኡ ናብቲ መደበር ፖሊስ ከም ዘረከብዎን ዝረኸብናዮ ሓበሬታ ረዲኦም زاجيت وانيز بالكم زي كربز حبرش هالشيء مدبر بوليس تأفيون نزبل نتلو مرتعوتات حيزو بأكلنا بت مدبر بوليس كمتن جنزب مهانن تلات رجاجيت دماغوها بخمس خيل نار الديوم مسارات ممرح بوليس إيرترام واناتو في جنزب وين برت نام مدبر بوليس كي كربا قرب جزي أبز أغللهم ناركاب كم زوهبن أب جزي مزقرب دماء 10 ميتايت ناركاب زخف المهانز تبعث أزاز شرشة مدبر بوليس وماكل وديوت أنا حكى نبرتي هون جنزب نا بوليس نايمر كاب لمدي كاب جزينا أب جزينا ناس السنة مت كم زلون از خازينات كان زي مدلاي بهالي إيرتراويان زو كل حب الناس مهانو زردني قبل نلو خدمت بوليس قليتهم از خمزي لن كله وانا جنزب نا يتبع 14 سنة 2023 بقاتو أبرها قبر مدهن نابشر شي مدبر بوليس وماكل استركبه 10 شحن أفاز غنت ويزورو يرساليم اسمروم جنزب أخا بوليس تركيبام نسا أبو وانا بشوعي مدبر بوليس عملكيتا 5 نبرت أيسام جنزب أبشر شي مدبر تركيبو 5 لو بزينا دمت بوليس مستمعت نابت مدبر كم زخدتن ناتا مخانو ترقاقيسو 5 توها بانجليت ناركابي أتو أبرها قبر مدهن 10 ميتايت مخفالكا نسلت أبنساو تقبارهم بلب أمسكينام زيناتات وشتا هاجر رابزازي من الله خبرا سماعتنا تعيبو زغرب زيناتات بوليس وصا هاجرين نبريزيدنت زامبيا نبر إدغار لونغو ودون سيت ودون بزي حقاو زور ገንዘብን ሙናን ፍረገበን ዝኾነ ልዕሊ 5 ሚሊዮን ዶላር ተኸሲሶም ኣብ ቀይዲ ከኣቱ ከም ዝኻሉ ሰበስልጣን ዛምቢያ ሓቢሮም ኣፈኛ ፖሊስ ሃገር ራእይ ሃሙንጋ ብዛዕባ ጉዳይ ኣመልኪቱ ንመራኸቢ ብዙሓን ወጻእ ብዝሃቦ መግለጺ ክሱሳት 69 ተሽከርከርትን ካልእ ብርክት ዝበለ ዘይሕጋዊ ሃብትን ወኒኖም መጽናሖም ሙና ነጢሩም نمغيات ترطراتن قريبولهم نزلو خصن ام محبراو مراخبيتات واتساب ابزلطفو صحف اتريرو زخننه طبقه خصوصات برين مندوال عماويلو بوحسنات كاب قيد تلاقيهم كنتلو قدايما ابز حصر وانا مغاواي قريبو معلب خغبرلو اتحساسيبم بريزيدنت ጉጅለ ጸረ ብልሽውና ዛምቢያም ሳምፓ ካሉንጋ ንምغيار ክሱሳት አመልኪቱ ኣብዛሃቡ መግለጺም ኣብ ግዜ ፕሬዚደንት ነበር ሉንጉ ሳዕሪሩ ብዝነበረ ብልሽውና ኣብ ልዕሊ ስድራ ቤቱን ካልኦት ሰበስልጣንን ሓያል ናይ ምጽራይ መስርሕ ይካየድ ከም ዘሎን ጠቂሱም ኣካላት ምትግባር ሕጊ ዘቕርብዎ መርትዖታት ተሓታትነት ኣብ ምንጻር ኣዝዩ ወሳኒ ምዃኑ ገሊጹም ኣብዚ እዋን እዚ ፕሬዚደንት ዛምቢያ ብምዃን ዘገልግል ዘሎ ሓካይንዳ ሒችለማ ብወገኖም ኣብቲ ሃገር ብልሽውና ካብ ግዜ ናብ ግዜ ይስዕርር ብምህላዎም ጸጋታት ሃገሩ ብውሕዳት ሰባት ከይግበት ኩሉ ዜጋ እጃሙ ኸበርክት ከም ዝግባእ ተሓሳሲቦም ፖሊስ ማሌዥያ ጆሆር ኣብ ዝተባህለ ግዝኣታት ሃገር بزي حقاو من قد جنزب كزواورو كم تصنحو زغلصوم كلتا سنغابوراويان ኣብ ትሕቲ ቀይዲ ድሕሪ ምእታው ናብ መንግስቲ ሲንጋፖር ከም ዘስተለሞም ገሊጾም
ፖሊስ ማሌዥያ ወሲኹ እዞም ኣባላት ሓደ መርበብ ጉጅለ ገበን ከም ዝኾኑ ዝተገልጹ ጥርጡራት ንማሌዥያን ሲንጋፖርን ኣብ ዘዳወብ ከባቢታት እናተዘዋወሩ ካብን ናብን ዘን ሃገራት ንዝነጥፉ ገበናውያን ውድባትን ውልቀ ሰባትን ክሳብ 2.9 ሚልዮን ዶላር ገንዘብ ኣብ ምዝውዋር ኢድ ከም ዝጸንሖም ብምግላጽ ካብ ዝተወሰነ እዋናት ሒዙ ብኣባላት ጸጥታ ዘን ሃገራት ምክትታል ክግበረሎም ከም ዝጸንሐ ኣፍሊጡ። ፖሊስ ማሌዥያ ንዝነበረ ሓፈሻዊ ኩነታት ኣመልኪቶ ኣብ ዝሃቦ ተወሳኺ መብርሂ እዞም ኣብ ትሕቲ ቀይዲ ዝኣተዉ ጥርጡራት ሰለስተ ከም ዝነበሩ ብምግላጽ ሳልሳዮም ኣብ ማሌዥያ ተደራቢ ገበን ክህልዎ ብዝብል ጥርጣረ ንዝያዳ ምርመራ ኣብቲ ሃገር ክጸንሕ ከም ዝተገብረ ሓቢሩ። ፖሊስ ሲንጋፖር እዞም ኣብ መወዳእታ መዓልታት ናይ ዝሓለፈት ወርሒ ካብ ሃገር ማሌዥያ ከም ዝተረከቦም ዝገለጾም ጥርጡራት ኣብ ቀረባ ግዜ ኣብ ቤት ፍርዲ ሃገር ክቐርቡ ከም ዝኾኑ ብምጥቃስ ገበነኛታት ኮይኖም እንተደኣ ተረኺቦም ክሳብ 10 ዓመት ዝበጽሕ ማእሰርቲ ወይ ኣስታት ፍርቂ ሚልዮን ዶላር ገንዘባዊ መቕጻዕቲ ወይ ድማ ብኽልቲኡ ክቕፅዑ ከም ዝኽእሉ ኣሚቱሎም። ናይ መወዳእታ ዜና ፖሊስ ላቫል ካናዳ ኣብ ሰርቂ ካብ ትካላት ንግዲ ተዋፊሮም ከም ዝጸንሑ ዝገለጾም 5 ሮማንያውያን ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዘእተወ ገሊጹ። እቶም ሰራእቲ ካብ ሃገሮም ብስደት ናብ ካናዳ ዝኣተውን መንበሪ ፍቓድ ረኺቦም ክነብሩ ዝጸንሑ ምዃኖም ወሲኹ ዝሓበረ ፖሊስ ላቫል ኣብ ከተማታት ኩቤክን ኦንታሪዮን ኣብ ዝርከባ ትካላት ንግዲ ኣዝዩ ክቡር ክዳውንቲን ናውቲ ስፖርትን ኮምፒተራትን ከም ዝሰረቑን ብጠቕላላ ብዝሕ ናይቲ ኣብ ኩቤክ ጥራይ ዝተሰርቀ ንብረት $70,000 ዝትመን ምዃኑን ሓቢሩ። ንውፅኢት መርመራ ምርኩስ ብምግባር ፖሊስ ኣብ ዝሃቦ ተወሳኺ መግለጺ ንመርመርቲ ኣብ መንበርቶም ኣብ ክሊ ዕድመ 32-42 ዝርከቡ ሰራቕቲ ድሕሪ ዘካየድዎ ተፍትሽ $15,000ን $40,000ን ዝትመን ዝተፈላለዩ ናይ ስርቂ ኣቑሑን ከም ዝተረኽበ ጠቒሱ ኩሉ ናብ ሮማንያ ንምልኣኽ ተዳልዩ ምንባሩን ኣረዲኡ። ብዘይካዚ ካልኦት ኣብ ተደጋጋሚ ስርቅን ምቕባል ንብረት ስርቅን ከም ዝነጥፉ ዝተጠርጠሩ 2 ሰራእቲ ኣብ ትሕቲ ቁፅጥር ፖሊስ ንምእታዎም ናይ መቐየዲ ትእዛዝ ተመሓላሊፉሎም ከም ዘሎን ዝገለጸ ፖሊስ ላቫል ነቲ መደብ ንምዕዋት ምስ ሰራሕተኛታት ሓለዋ ዶብ ካናዳ ብምትሕባር ይሰርሑ ከም ዘለውን ጥርጡራት ድሕሪ ምትሓዞም ናብ ሃገሮም ምጥራዞም ዘይተርፎም ምዃኑን ኣነጺሩ። ዜናታት ፖሊስ ኣብዛዚምና ኣለና ኽቡራ ሰማዕትና ምስ ተረፉ መደባት ድምፂ ፖሊስ ክሓድገኩም ብወገነይ ሰላም። ኣብ መደብ ምክልኻል ገበን ዕድጋ ኣቕሓ መሸጣን ትሕጃ ብሽክለታን ኣብ ትሕቲ ዝብል ኣርእስቲ ካፒተን ብርሃን ዘካርያስ ዘዳለወ ዓንቀጽ ሙሴ ኪዳነ ከቕርበዩ ንከታተል። ስራሕ ክብሪ ናይ ወዲ ሰብ ምዃኑ ዝኣምኑ ሰባት ዓይነቱ ብዘየገድስ ኣብ ስራሕ ተጸሚዶም እዮም ዝውዕሉ። ብዝረኸብዎ እቶት ከዓ ህይወቶም ይመርሑን ናብርኦም የመሓይሹን። ይኹን እምበር ስራሕ ምንጭ ናይቲ ማሕበራዊ ጠለባቶም ዘማልኣሎም ገንዘብ ስለ ዝኾነ ሰባት ብባህሪኦም ርብሕ እቶት ዝርከቦ ስራሕ ክሰርሑ እዮም ዝደልዩ ወይ ዝብህጉ። ስለዚ ከዮም ድሌታቶም ከማልኣሎም ዝኽእል ፍልጠት ወይ ዓቕሚ ንምድላብ ኣብ ትምህርቲ ዘድህቡ። ኣብ ትምህርትን ስራሕን ዝተጸምዱ ሰባት መንገዲ ዕቤትን ዝሓሸ ህይወትን ከናድዩ ወይ ክፍትሹ ኣእምሮኦም ብቕኑዕ ሓሳባት ምስተመልአዩ። ስለ ዝኾነ ድማ ሕማቕ ተግባራት ክሓስቡን ክፍጽሙን ኣይክእሉን እዮም። እቲ ምንታይ ባህርያቶም ስለዘይፍቅደሎም። ገለ ሰባት ግን ካብዞም ኣቐዲምና ዝጠቐስናዮም ኣዝዮም ዝተፈለዩ እዮም። ኣእምሮኦም ብሕማቕ መንፈስ ዝተመልአዩ ሰሪሖም ክነብሩ ኣክንዲ ዝህቁኑ ፍረገበን ብዝኾነ ዘይሕጋዊ ረብሓታት ህይወቶም ክቕይሩ ይሕልኑ። ኣብ መጨረሻ ድማ ግዳይ ገበናዊ ተግባራቶም ብምዃን ወርቃዊ ግዚኦም ኣብ ማእሰርቲ ከበኽንዎ ይረኣዩ። ገለ ካብዞም ዝጠቐስናዮም ሰባት ኣብ ገበናት ምትላል ተዋፊሮም ንዝተፈላለዩ ሰባት ግዳይ ዝገብሩ እዮም። ዝፈጥርዎ ሜላታት ምትላል ካብ ግዜ ናብ ግዜ ተለዋዋጢ እዩ። ንእምነት ልዑል ክብሪ ዝህብ ባህሊ ሕብረተሰብና ድማ እከይ ተግባራቶም ንምፍጻም ዝምዝምዝዎ ነጥቢ እዩ። ኩልና ከም እንግንዘቦ ወለድና ኣብ ማሕበራዊ ህይወቶም ንእምነት ዝህብዎ ቦታ ኣዝዩ ልዑል እዩ። መንቀሊኡ ድማ ኣይትጥለም ኣማኒኻ ከይጠልመካ ፈጣሪኻ ዝብል ጸኒሕ ሰረተ እምነት እዩ። ምስ እምነት ህዝብና ብዝተኣሳሰር ጉዳይ ኣብ መደበራት ፖሊስ ይቐርቡ ካብ ዘለዉ ጥርዓናት ሓደ ምስቲ ሕጃ ብሽክለታ ብዝተሓሓዝ መሸጣ ዝተፈላለዩ ኣቑሑትን ሃለኽቲ ነገራትን እዩ። ከም ግቡእ ወነንቲ ትካላት ናይ ዝሸጥዎ ንብረት ሕሳብ ናቕፋ ወይ ድማ ብቸክ ክቕበሉ እዮም ዘለዎም ወይ እውን ካብን ናብን ሕሳባት ባንክ እቲ ዝድለ ገንዘብ ብምስግጋር። ምክንያቱ ግቡእ ስርዓተ ንግዲ ስለ ዝኾነ
عداقي مغرب وي عركة محزام زخونون أدقي بملكع لقاح كفتم زكاليو اتيحا حالفو كزوتر زرق زلو ناي متلال قبناو تقبارقن نبرت عديكا ناي سرق بشكلتا كم تحجعت حسكا هلم ناي مبال أنواري ترئيو أب كمزز أمسلا مسدمم فتسامة اتونن تتكلاسي انتي أمينوم يوم بشكلتا كم تحجاز حزو زبل حطيو زمتسكا منالبات انت هدمس بشكلتا شيطة جنزبي اكب إلهم سلز حسبو دخون كم اجيروم بمبالكا نتبع لخازن الكي حطو ملسي تهبولو اتي نستفعليو ونن تتكالات زقاق زلو قوقي أمالا خختان بعر اتا بشكلتا نايسرك كتكون كم تغل أقدمكا زي مستو عليو ويو دعا اتم قداي ناي كمزيوم زأمسلو متاللتي زخونو زلو سبات راديو دمس بوليس زي كاتلو كوينم بر كمزز أمسل جبنا وتكبر متان هزبي كنا حلون كتنقلون أب أوانيو بملك زينان كلمحتتن زفنو حجون متاللتي بهرياتهم كم نفحيتو تقايرن أدناغارن سلزخونه نملكعهم زخول ماسكيرا جيروم قربونا سلزخولو قبل على جبنن ياتتن زلنا نقحات كبرخ اللو مخنياتو تاون قحاتو أبز برخ هزبي جبنن ياتات بوتاس لزي بلوم كنزان وجع مساخي حلف لوطنا وخيل بيدا بيسي تبعت عيني زافيفو أستاري لك بلي صلاتهم زحالفو زيغاخي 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 عن تمرد كنزان وجع مساخي حلف لوطنا وخيل بيدا بيسي تبعت عيني زافيفو أستاري لك بلي صلاتهم زحالفو عمره أغلب حطاون كمنا باقي عم زباني زنيبو يا وكينو خنبر باندراخي أبر عدلو بليبو رأي النخس بخي عزمود دمو كسكيسو من تخسر أخي أبور قدل كسكيسو انتي حيثو خبالكي سقامك أحنتن بخو وينكيو زينتك نسخ ضيتو مواطن نخالي في الغرفني لما وعدك السداد عبزي ودعمك نسخ ضيتو مواطن كستات الغاب منك فرحان تحكي همو مدرس بايك حقافي صدرا نزل على وعد سكيهم أبز وانزي سنة تكبر بقولعي يخون عبيتي الناس السنة يخيل كم زلو عبدمس بوليس كقرب سنحيو كما قصلتها نايزي دما جنزب رخيبو من مدبر بوليس مزركوبو أبو وانا جنزبن عزاز شاشة مدبر بوليسين استخاير قالم حتت إرمياس أصفاء دالي ولو نمرو تحستو تخاطلو أبزن زحلف أوارح بقولعو من سياتن شماغلتاتن زرق زلو تساتفو ديقود سنحكا نبرتيهم جنزب نايم ركاب قدس تكبار كاب جزين ناس السنزمت زلو زحبن فتس أمثاتيهم جنزبن نبرتن نا بوليس هركيبهم زبل زيناتات أبدمت بوليس بغد صالحك على حمود سنحو زفلتيهم عمنا يلوم مدبنا ودي 85 عامت أبو زخونو أتو أبرها قبر مدن أقدو بعصرت 4 سنة 2023 فرق معلتي أبكوابي اندانورا من محدار نوزوبا قجرت أفيستال تتغليلو وديغوت صنحهم 13 نغفا نابشات شاي مدبر بوليزو مأكل مركابهم زدسس تحستو كان أرولكم هنا أتو أبرها
زي طفق ገንዘብ زي نربحي كتقوملو حل ناي سلازي فقدلي كومون بتي زينات كايتدل زبل ባህልን ልምድ ህብረተሰብና ተደሪኸ ከረኩቦ መሪፀ በምብሊ ጎልጹ ካብ ልሳኑም ንስማዓዮም حجيت معلتي لمسح كمص خلخ نغزاي تعجب كمدي له مرتبه خورد كبر ما كاين اجتناني سلم اغري فيستال سلام تعزا فيستال ده الى ما كاين كدونغيناني سله دونغياني مبر ازم بالكو رغت تبلكوا ترريلا سلم سلر كفت تبلكوا غنزب كوينا كل حيله خمدا تبلكوا سلسينه تخبيله نغزاي وسيدها بعلتي بيتي قريبنا سجلنا سلنا خيد نجيريا ما حفتي كم زرخيبي بو بالكلطفيلكا نا بوليس كيد حراي انا كم حسابي كي تمسح كل مدبر بوليس مزي نو البوليس كم جاغري هي يوم كاوس عسر السمتا فورم كتملي لهم عسر السخا مزي زي ባህል እዚ ካብ ቅድም ጸንሐዩ ዝወዲቁ ጸናሐካ ምን ፖሊስ ምርካብ حكيم كمي تري وسهم بخمي كعقبالو بز غزي زخ وزي كبر بحل انديو كبر بحل سلازخونه كعقب زغبو ايو نحنا عبيت سبات زما انا ابنس كنكون زغبئنا نحنا نبي تخشان سبات توهينا دحري ابز زي تقمنا اتخيلنا ابنس كنكون عين خلينا ثم نسات انا بتفطري او 14 عامات اب الكتريك تحز غنزب ينيره بلا تعوتي بزي حنت نجر كندي كالي نجراتون 9 مليون تشيط يغزاون كفافيله بلا تعيز وصل شع يفرح تاكسي فريها እግዚአብሔር ካጽቡዑ الناس ودي حجر يخا اب الناس كنكون القباء زوم عبي سباتينا لما تاي ابي تخشان ما سالنا سلمنتاي انتي كعبسل كان حنت بياتي اتبلع لذا حنت بياتها املخ يكلئنن برخات قلع لون برخات دق لون برخت سبيت اللاتني بسم عز نبر امل يبلين برايستي شقرايستي زون بعض ابنتيو اجيب 5 عينات انت عبسل امو صبغ مغبر صبغ غبر من ما زبحالالو اذا نجر زي وزي كونن ابنتيو هراي بنصار زخا اب سرقي زيناتهم مدلاي زوافرو نرئ لنا ازي بامنات حطيات بحق دما غبنيو نزيهم تاي تبلوم اوتي سناي غبري مركب نتوانا اتوانا كوريخا غنزبات في وزي كونن نيسوك خون خل نيغل خون خل نصنا توساچوس اني ربكي دنجيرا خبلع صبا يكونن زوم دك اي بلا انا خانا زوم حدش ولدو بجاهم كابزا بصح امل سلز غوري ام سرقو شغارايتو سيو بيرايتو سيو سنه ساعات غبرو هيمانوتكم اخبركم كيدو اذن تغيركم اي كسرقونكم بل سرقس واغا يبلان زينات كامدلاي واغا يبلان زي انت عبسلكا حتعتيو او عقل من جاهرن او عقل منغستن واغا يبلان وانا ገንዘብ ተረኪቡሎት ታይ ስማዓኩም ሶም ሕጂ ዋናው ህርከብ ጽቡቅ ስማዓኒ ካብ ተማሊ አነ ተሐጉሴ ንዑይ ለኻ እዝኸሉ ጽዒሬ እንቋዕ ተረኽበ ተመስገን አምላኽ እንቋዕ ዝርአየኒ لعقاتكم بوليس وزاي كلن زعركم اتحلالفكم لاكل منغست سلازه تحلالفكم ترخيبوا الرجال كل شيء عايز كاساسلا او زل تمرتي غير مكايو او زل تراي سرقتي كونن الراديو ما هو كل سب سنبس 10 سولو ساعه 9 ربع قدل كنسمعنا لنا بال አዛዚ ሻቻይ መደበር ፖሊስ ምክትል ተለንተ ተክል ማርያም ተኪየ እዞም አቦዝ ፈጸሞ ተግባር መንእስያት ጽቡቅ አርአያ ነቶም ዜናቶም ዝደልዩ ኸ ዜናት ካም ምናይን ምልዓልን ኃጢያትን ገበንን መኻንዩ ዝገልጽ በብርሃ ገረሞ ዘሎ ተግባር ናይ በሐቂ ዝምስገን እዩ በቦታትና በሐጎታትና ጸንሐ ዜናት ካዘ ምድላይ ብኡ ተቀይዶም ምስ ዕድሚኦም ንኻልኦት ኣብነት ኾኑ ነዚ ገንዘብ ዚ ናልባት ዋና ተረኸበ ኣነ ኣብ ውልቃያ ውዕልየስ ሓይጣት ክውስኽ ተዘይኮይኑ ብዝዕድመ ዚ ديناتي ايناتي نيموني وانا رخيبو قلا انا نحلنا عقبت ترخفكو يلوم يوم نيز غنزب زنا مدبر بوليس ركيبو غرم سي بقداماي زعبازي بيبرهاب دمص بوليس تقالح نيرو كل حبرت السفق اسمعوا اتنسكم ناتكم تكبر نا يبرها تكبر طرا زيكوني نايتي مسعد ميوم ابز مدبر سليله ممصو نا بحق حدا خبتي زغرمي ماني صبق ابنتي صبق ابنتي نزح حدش ولدو ولا فا تختلوا انتلو تلابسوا انتلو زياده كن مورالن حبون نزينات كازي مدلاي تمرتيو
ገይሮሞ ዘለዉ ነዞም ኣብ ስርቂ ቀጠፍጠፍ ካል ምትላልን ካልን ተዋፊሮም ብዘይናቶም በቋራጭ ገንዘብ ዘቋሙት እንታይ ትምህርቲ ኾኖም እዚ ናይ ኣቦይ ኣብርሃ እዚ ናይ ኣቦይ ኣብርሃ ዘይናትካ ዘይምድላይ ናይ ብሓቂ ዓብ ትምህርቲ ዝኾኖም ምክንያቱ ዘይናትካ ዓይናትካኒ እቲ ናትካ ዝበሃል ትርሂፅካ ዘምፃእከዮ ብጉልበትካ ፅዒርካ ዘምፃእከዮ ናትካ ነዞም ዘይናቶም ዝደልዩ ገንዘብ እንዳማቶም መንዚዖም ብፀላም ይኹን ብቀትሪ ናይ እንዳማቶም ንብረት ሰሪቆም ዝኸዱ እዚ ናይ ኣቦይ ኣብርሃ ተግባር ጽቡቕ ኣብነት እዩ ምክንያቱ ሰብ ርሂፁን ደኺሙን ክበልዕ ኣለዎ ሰሪቑ ክበልዕ ግን ጽቡቕ ኣይኮነን ምክንያቱ ካብቲ ሕብረተሰብ ንጹል እዩ ኣማሲኡን ብሕጊ ተሓታትነት ኣለዎ ስለዚ ነዞም ዘይናቶም ዝደልዩ ዓብ ኣብነት እሞኒ ነዚ ኣብ ግምት እትዮም ካብቲ ሕማቕ ተግባራቶም ክቁጠቡ እየ ዝላባነ ጽቡቕ ዋና ንብረት ተረኪባ ድያ በዚ ጋጣሚ እዚ እንታይ ትብል ንኻልኦት ከም ዝተመሳሳሊ ተግባር ንኽፍጽሙ ዋና ንብረት ተረኺባ ኣላ ቆፂርና ኣለና ኣብ ሸባዓይ መደበር እውን ኣመልኪታ ፀኒሐ ሎሚ ከምቲ ናይ ቀደም ኣይኮነን ፖሊስ ኤርትራ ዘውፅኦ ሕጋጋት ኣሎ እቲ ረኻቢ ኣብ ዋና እንተዘይተረኺቡ ገደብ ግዜ ምስ ኣኸለ ጻምኡ ንረኻቢ እዩ ረኻቢ እዩ እቲ መምርሒ ፖሊስ ኤርትራ ዋና እንተተረኺቡ ከዓኒ እቲ ረኻቢ እቲ ዋና ንብረትን ብሓባር ተራኺቦም ኣብ ቅድሚ ፖሊስ ንናቶም ንብረት እቲ ዋና ዝጠፍኦ ንብረቱ ይርከብ እሞኒ ሞሳኻ 110 ሚእታዊት ከኣት ነቲ ረኻቢ ይወሃቦ ስለዚ እዚ ረብሓ ዘሎ ኣብ ልዕሊ እቲ ናይ ሕላና ቅሳነ ዝህቦ እዚ ረብሓ እውን ኣሎ ነቲ ወዲቑ ፀንሐ ንብረት ኣብ ፖሊስ ከረክቦ ከም ዘለዎ የተሓስብ ዋና ገንዘብ ወይዘሮ ኢየሩሳሌም አስመሮም ገንዘባ ኣብ ፖሊስ ምርካቡ ዝተሰማዕ ስምዒት ክትገልጸልና ተወኪስና ነርና ከምዚ ድማ ትብል بعلت 14 كابتا صورد أفيني شو بتاع محمد سمعني نيرو شابعي مدبر بويس كمان عمل كده بعلت 20 شو عتن مشيت سولوس جن حزب البوليس الناس معه كله وعشان شيء مدبر بويس كم تركبه فايدة شو تسمعني قلت ذكرني شو نو عيد ديني الربع نحاموس خيدة نحاموس شو بحيط أسرامني ده مجلس يقولون جنزبي حجي مستوعين كنا هنراقبينا ده سمعن متشم بتعمل ديو تحكس مهنيات كره ويلي حسبكم مهنياتو درجة دحر كنت سو من دي سمع زله كره ويلي سيحسبكم يركم سمعه كن ده هاوسيس مجلس يقولون كا إترا وهاخل لك زينات زدل سلزي كونسي هذا خلت تديكين مر كله سلزرها بس عم سمعينا نعم حزب البوليس انت ركبي خبسي أوار ما عاد شحد جنزبي زركب جاس ده نقص كان يبلين تبصيت مجلس يبلين مسكنا ምክንያቱስ ሓደ ከተእምር ኩሉ ኤርትራውሲ ዜናቱ ዘይደሊ ኩሉ ነገር ንኩሉ እየ ተመስግን ንህዝብን ፖሊስን ከዓ ዘመን እዚኣ ክትቅፅል ብጣዕሚ ኢና ንደሊ እስቲ ኣብ ሬድዮ ሰሚዕከ ክመፂኹም ወስኺ ማዕረኽ እንደይ ፅልዋ ኣለዋታ ሬድዮ ከምዚታት ኣብ ሓበሬታ ኣብ ምሃብን መልእኽቲ ኣብ ምትሕልላፍ ኣብ ኩሉ ኣብ ናይ ከም ዝጠፍአ ኣብ ናይ ስርቂ ኣብ ናይ ክትረን ኣብ ናይ ኩሉ ሲ እንደ ጠቃሚት እያ ክትቅፅል እዩ ዘለዋ بايوغن نعم كاب تعمينا نمسكنكم باركز خبركم سمعتنا نلومي نسنا يتكبار ملكيتنا مس ازاز شارشاي مدبر بوليس اركابن وانا طفو غنزبن زكايدنا قال محتت ابزازيمنا لنا ابزمت سومن بخاله تحستو يرغبنا سلام